مسلمانی دیتا دا لین دین زمون مگوره لین دین لنکا دکاندار لور لیکنا پا ار سڑی تا دا دکاندار وی قسم دیستان 1 روپے نگٹم او چیمور لو پسی راوواری مازی گر پورے دے وی استان زی 1 روپے نگٹم حیران بشیدانا ستے غن کال تیر شو 2 کال تیر شو دا چانا 1 روپے ونگٹلا کچھ کلت 2-3 کالوشی و بیای اور سخوال اسویل بل دکان جوڑ کڑی دا بل دکان دا کم زیرا گئی تا خودی چانا ونگٹلی او یا بیچار دا اسمک آغستی دا اسمک دی دا کم زینا پیدا کرتا خود چانا 1 روپے ونگٹلا نن زما استا معاملات دا سری او قسم مرسر کفری قسم دے کئی 1 روپے در نفرم رسول اللہ فرمائی صلی اللہ علیہ وسلم محکمی دا اللہ پیغامبر وی واو رہی چھ 3 کسان دا سیدے 3 تا دے سب اللہ دا قیامت پورز دا رحمت خبری ہونے کی یو خبوڑا سیناکار دے او دویم غریب متکبرہ او 3 نمبر دغا دکاندار دے دغا سوداگر دے چھ دا خپل سودا دا دروغ پا قسمون خرسی دا دی دکاندار سب اللہ دا رحمت خبری ہونے کی نن تاثور شی دکاندارانو لا دکاندارانو ما سے یو طالب و مخی ما تے ملی سے دی مونڈا بازار کی دکاندار سناستو ما پاگا دکاندار یو شیخ عرص کو سڑی تاوئی چی 1 روپے ممدر نو نگٹلا وی چی کلا سڑے لاڑو وی ما تاوئی چی قاری سے غوث ممتی 50 روپے و گٹلی دا زمان مسلمانی دا آغا تاوئی 1 روپے میں و نگٹلا و بیا ما تاوئی 50 میں تے و گٹ دا زمان دا پار ایمان دا صحابہ ایمان دے جریر رضی اللہ تعالیٰ عنہ دا امام نووی رحمہ اللہ دا مسلم پا دے حاشا و شرح باندے راغستے دا حدیث دے حوالہ را نیر دا چے تبرانی دے کم روایت جریر رضی اللہ عنہ دا اللہ دا پیغامبر ساہت کئی بیعت کئی چی دا اللہ بخیر خواہ سے دا رسول بخیر خواہ سے او دا طول مسلمانانو بخیر خواہ سے دل یوزل غلام اس راوستو اس راوستو لگلے مالی وسوالا اس والا راوستو پا 200 روپے والا واغستو چکل اس راوستو دور تخکت پورتا وقتل ایمان دیتا ہوئی اسلام و مسلمانی داشتے دے کورتے والا راوستو چدد اس تخکت پورتا وقتل وے اغم غلام توئی خادم توئی حلق دا سڑے خطا شوے دے آس پا دی قیمت دا 200 ننے دا کور نا پا دی آس کی جلب ورزئی مالک خطا شوے زو دا مسلمان خیر خواہ معاہد کڑے او ایزا چیزوں پسے بیرتا تبے پسے بیرتا بوزی کتے کو پا دکان کے مرائیتا وے او چی پسے بوتو مالک توئی حلق تا پا دی قیمت کے خطا شوے دا آستا دی زمان خادم و غلام لپا 200 روپے ورکڑے دا 200 ننے دا 300 روپو آستے دانی کی دا معاملات رس کا معاملات سپا کا بیایت 600 روپے واغستے بیاور توی 600 ننے دا 200 روپو آستے 800 روپے والے دے خرسے چرت باران بشوئے دا اللہ پیغامبر دا اللہ سوردن نو پسر وچے وے او دن نلم دے وے دا اللہ پیغامبر اسوابی تو وے دا سدی علکا دن لسدی او دا بار سدی او دا اللہ پیغامبر دا چرد باران شوے سر وچ شوے دا دن نلون دے اللہ پیغامبر وے واورا من غشنا فلیس مننا شاہ من کے ملاوٹو کو دو کئے اوکر زما دا امت نہ دے زما دا امت نہ دے ورشت دے بازار دے گاڑو والا لورشا معاملات دا درست کول غاڑی یوازی پدے پسے نچی مشرق تا مسکا و مغرب تا مسکا بنیادی شے عقیدہ دا و دا عقیدی نرست معاملات نرگر گڑ وڑی معاملات یو قسم خری و بلم قسم خری